السلام عليكم، واش راكم البنات؟ ان شاء الله تكونوا كامل لاباس. كما وعدتكم البنات قلت لكم راح نفتح كرتونة رمضان ونشارك الفيديو معكم. اني اليوم فتحت كرتونة رمضان وقلت نشارك معكم الفيديو ونشوفوا واش لميت مع بعضنا، والحوايج اللي ناقصين ان شاء الله نكتبهم في ورقة ونروحوا نقضيوهم مع بعضنا. كما قاعدين تشوفوا البنات هذو هما الحوايج اللي لميتهم. انا بديت نلم في كرتونة رمضان من شهر اوت، كنت نقص كي نقضي هيك قضياني شهرين، نحي ساعة باطا طماطم، ساعة كيلو سكر، وكنت نخبي. انا ما على باليش واش خبيتها البنات، انا نجبد الحوايج اللي كانوا موجودين عندي في الكرتونه ونشوفوا مع بعضنا واش لميت. ومن هنايا ندير الورقة ان شاء الله ونشوف حوايج اللي ناقصيني كيما الفرامج وحوايج هكا ما خبيتهمش هذوك باش ما يفسدوليش، خليتهم كي يبقى سمانه الاخر ان شاء الله لرمضان نروحو نشريهم ان شاء الله مع بعضنا من supérette. كما قاعدين تشوفوا البنات انا قاعدة نجبد في الحوايج من الكرتون رمضان عفوا ونشوف الحوايج اللي لميتهم. كما قاعدين تشوفوا لهنا البنات بديتكم هذا بالطماطم. جبت زوز مع ماما لميت زوز، ثلاثة والرابعة وخمسة. لميت 5 باطات طماطم. انا هذو ما يكفونيش مستحيل، او نزيد نكتب معاكم في الورقة، نزيد نجيب 4 اخرين ولا 5. كما قاعدين تشوفوا ثاني لهنا البنات زوز باطات تهريسه. عندي ثاني 3 قهوة، احنا ما نشربوش قهوة في رمضان، سما 3 هذو ما يكفيوني، ما نزيدش نجيب هريسه، ما نزيدش نجيب ثاني. عندي قهوة بونال، رياضو وفاميكونا ماما، هذو ما 3 يكفيوني و normalement ما نزيدش نستعمل واحدة، نستعمل زوز برك ولا واحدة. راني كما قلت لكم البنات ما نشربوش قهوة في رمضان. لهنا كما قاعدين تشوفوا البنات عندي 2 كيلو، 3 كيلو، 4 كيلو سكر. ثاني سكر ما يكفينيش البنات مع التحلية وال flan مستحيل يكفيوني هذو 4 سكر. نزيد قولي 4 كيما هيك، الحمد لله يا ربي. كيما نحيت 4 هيك نزيد نشري 4، ما تسقمنيش غالية قضيان. نقصت كيما هنا 2 ملح يكفيوني، ما نزيدش، واذا زدت نزيد واحدة برك. ثاني واش خبيت البنات لهنا الزيت، خبيت هنايا 4 عطره، 5، 6، 6 ثاني ما يكفيونيش البنات، وقلت نزيد قرعه كبيرة تاع 5 لترات ونخليها حتى اذا فضلت لي عفوا اني نخليها. ختمها 6 لترات هذوما مستحيل يكفيوني، كيف تعرفوا قليان تاع البوراك وامور هذوك انا ما تكفينيش الزيت هذو 6 لترات. نزيد قرعه كبيرة برك en cas. ثاني عندي 2 خل هنا يكفيوني هذوما. زدت البنات واش لميت معاكم، ها عندي واحدة قرعه زهر انا ما نستعملهاش في رمضان، اديت واحدة en cas ما نزيدش نشري الخل والزهر ما نزيدش نشري. ثاني عندي لهنايا لابيل البطل الكبيرة عندي 2، اذا زدت البنات نزيد واحدة برك، انا نحتاجها في العجين تاع الكسرة ولا في التحليات كش ما ندير برك، انا ما نستعملهاش في رمضان. ثاني عندي هذه نابولي مليحة البيتزا البنات، وكنت نزيد نجيب منها، عندي واحدة صغيرة نزيد نجيب واحدة كبيرة، هذه نستعملها غير في البيتزا والكراطه. ثاني عندي قرعه تاع مايونيز كبيرة، وقلت نزيد نشري 2 صغار هذوك تاع القزاز، قرعي صغار هذوك نستعملهم بزاف في البيتزا وفي السلطة كو تعرفوا البنات. زيد وشري واش لميت عفوا، ها كيما قاعدين تشوفوا حتى cure-dent خبيتو. عندي ثاني cure-dent، عندي لهنا وحده شخشوخه en cas خبيتها البنات كش ما نستعملها في النصفيه برك ولا ليلة 27 ان شاء الله. عندي زدت خبيت ثاني وحده شرقية en cas، هو مستحيل راح نستعملهم في زوز، اذا استعملت نستعمل واحدة برك. خبيت هذوما 3 thon، انني في رمضان نستعمل هذيك الكبيرة، اكيد راح نشري واحدة الكبيرة، هذوما 3 الصغار هذو نخليهم سلطة ولا راح نزيد نجيب واحدة كبيرة. عندي ثاني ورقي تاع عفوا ورقي هذوما تاع ال rôti، انا نستعمل rôti بزاف في رمضان. كما قاعدين تشوفوا ثاني عندي خميره وافاني اكيد راح نستعملهم. ثاني ما نزيدش نشري منهم هذوما بزايد، هذوما يكفيوني. زدت عندي لهنايا ال flan، شريت هذه الكبيرة تاع شيكولا، نزيد واحدة à vanille. احنا ما ناكلوش ال fraise، اما نستعملوش، اذا شريت هذه لميت هذه تاع شيكولا نزيد واحدة à vanille فقط. ثاني عندي هذو كاطو نستعملهم التحلية، او نزيد نجيب اخرين هذوما ما يكفيونيش. ثاني واش خبيت البنات، كما قلت لكم البنات، شوفوا كي تخبيو حاجة بحاجة اكيد راح تنقصوا عليكم. اذا قضيان راح يجيكم ب2 ملايين ولا ب3 ملايين، اكيد اخي تعرفوا قضيان تاع رمضان يجي غالي، هكا تلقاو روحكم نقصتوا. اذا زدتوا تزيدوا حاجة خفيفة، كيما انا نزيد قرعه زيت كبيره، نزيد 4 سكر، نزيد باطا زبدة، خل عندي، زهر عندي. كما قاعدين تشوفوا بربوشة ثانية ما استعملهاش، إذا استعملت ثاني قلت لكم البنات استعمل في النصفية ولا في 27. كما شخشوخة بربوشة ما نزيدش نشريهم. هنا crème fraîche عندي زوز، وإذا زدت نزيد زوز en cas. زيدوا شحن لميت البنات، لميت ثاني ورقي تاع البوراك، هاني عندي زوز، وإذا زدت شريت نشري زوز. انايا ما نستعملش هذوما البنات في رمضان، انني شريتهم برك en cas اذا طحت en panne ولا ما لقيتش كل يشري لي. انا في رمضان نخدمهم في الدار، انا ما نستعملش هذوما. ثاني وخبيت معاكم عندي خميره لهنا تاع الكسرة، عندي زوز هذوما صغار ونزيد نشري واحدة كبيرة. حنا نستعملوا الكسرة بزاف في رمضان البنات. زدت شريت لهنا كما قاعدين تشوفوا البنات رطل زبيب كنت مخبيته، عفوا ديما نقول لكم شريت ديما خدمة نشارك معكم قضيان الشهري. هنايا خبيت البنات رطل زبيب كما قاعدين تشوفوا، اذا زدت نزيد كيلو، على خاطر حنا ناكلوا طاجين حلو في رمضان لازم يكون حاضر فوق الطابله. كما هذا الزبيب نزيد له كيلو فقط. ثاني واش خبيت البنات كما قاعدين تشوفوا لهنا عندي ورق الومنيوم وعندي papier film، هذوما راني نستعملهم. نزيد نشري اوراق الطهي normalement هذوما اللي ما عنديش، ها نزيد دوك نكتبها معاكم في الورقة. لميت ثاني البنات هذه واحدة دويده كش ما نحتاجها في شوربة بيضة ولا جبت غير واحدة، هذه ما نزيدش نشريها ما نحتاجهاش. ثاني هذا العدس الاحمر خبيته en cas ندير la soupe ولا في بلاصة الشوربة فريك، نحيها مع الايام الاخرين. نحبس من شوربة فريك نديرها la soupe. ثاني لهنايا خبيت الروز كما قاعدين تشوفوا البنات، او سح لي شوية هنا في ال sachet كنت نخبيه في الباطا باش ما يفسدليش. كما قاعدين تشوفوا البنات كما لهنا الروز ما نزيدش نشري، انا نحتاجو غير في macédoine ولا اذا درت rôti ولا حاجة كما هكا نحتاجو فقط. كما لهنا الروز هذايا ما نزيدش نشري. Normalement هذو هما الحوايج. واني نسيت البنات لهنا ما صورت لكمش les épices. ثاني les épices البنات اني ما نشريش كما فلفل الكحل فلفل حمار، هذوك خبيتهم عندي. كما قاعدين تشوفوا البنات فكروني اذا كش ما نسيت ولا كما قلت لكم ال fromage وال thon، ثاني الزيتون، هذوما اني خليتهم قلت لكم السمانه الاخرى باش ما يفسدوليش. هذو هما اللي لميتهم معكم، ان شاء الله يعجبوكم. اكيد نقصوا عليا مصروف، واذا جبت الحوايج انا نجيب حاجة قليله فقط. هاي نتلاقاو في فيديو جاي ان شاء الله، واي حاجة بغيتو نقول لكم كيف خبيت كرتون رمضان ولا اللي تبعني او يعرف واللي ما على بالوش اسقسيني لتحت في les commentaires وانا نقولو. هيا bye bye البنات.